سلام فنوير تيفي بمكتال تركبوا كبراتن كبران كويتم سلم روعة سلسلة حسن مش السرالو زينات تبشت وزعنا إنه زينات أقرب لكم لو تخليه كتكاتلنا بخبري نعدم كدمة كم تلمود بارس زينة كفله أب فيستيفال إيرترا عسران حموشان بزوادبو بزغاربة تحسو بالنقاديان أدنى أطرة خيبو أب فيستيفال إيرترا تواديدو زلو غلوتات النقاديان وهابتي غلوتن متشو بايتا كم زفت أرى تقليدو أب أفعبت أب كتابت ندريت سلام كبري ذات كورة السلطنة نمايوين تأنا تواحبو أستراليان فانواتون كتابون ستون ركواتن نمحيا لعليه 3.2 مليون دولار وعل كتمان روسيان سمين كوريان كلتا أوي زمدناتات من معوال زعل مزررب أكايدن منقسي تشاينا قابل عليك لتبانكتات أوروبا وحبرت نايمل ساقبري القدا كمزوى السنة أفليتو أبي زرزرات وكنسكر نحمشاي معالتيك أتيلو أبزو على فيستيفال إيرترا عسران حمشان بزوادو بزغاربة تحسو بالنقاديان أدنا أطرخيبو وكينا شويت قبر برهان ملكة أبزاب زدالو تحسو يسعب حسب بكبر بريزيدنت إسياس أفوركي بوقع استخدتها هجرة فيستيفالنا كسب حجيب وأشعة زغطر حزب نجد والله بهلا ولو معتاون نتفتات حزيلوك قريب زولو قرع زبادو دما بحزبي فولي تقبل نترحيب الله زبادو بعمي ومصنعت بمكياد على فيستيفال إيرترا 2025 حزو قريب زولو بهلا ولو معتاون تحستو بنغاريان تموغيسو ቋንቋታት ትግርኛን ሳሆን ዝቀረበ ምርኢትያታው ትልሂትን ሙዚቃን ፍሉይ ተመስጦ ከም ዝፈጠረሎም ዝገለጹ ወሃብ ትርኢቶ ትሕዝቶ ኣፋውያታ ድኮና ኣባይትን መነባብሮን ባህላዊ ፀወታታት ኣልባሳትን ስልማትን ባህላዊ መሳርሒታት ሙዚቃ ባህላዊ ወግዒ ሕጽኖት ከምኡውን ባህላዊ ኣመጋግባን ኢደ ስራሕትን ዝያዳ ተመስጦን ጦብላሕታን ከም ዘሕድረሎም ኣብሪሆም ብጣዕሚ ጽቡቕ እዩ ዘሎ ብጣዕሚ እንዳጠበቐ እንዳበለ ብጣዕሚ ዝስሕበካ ነናይ ትርኢ ነናይ ክበድፎ ትስስዕ መልሽካ ብኸምኡ ኸይና ሰዓት 10 መፂና نصقبل له تبلنا نصقبل لي نمثلن اكسبس ما كل زباتات متعاللت ما كل بحلي اثري مش كل صبغ نزلو زياده كن ابزا مقمام دحي نازي ناي غزات بزلا ازي نفسه كسدرا بيت ابغزو كغبرا زخل بقربا رينا لنا كم معك مننت عصفا سرح نلمعت بزبل تيما استدالو سئل النواتن زتقال المرئت اكزيبيشن بعب سئل نايتي استات 110 عامتا زاوصرن بزي تندينو استسرحن وقبين تدبارو اگيصو اب حرشاو لمعاتن عقاب قرستاتن اب 30 زلو سرح زتكوريو ات مرئتن اگداسنتن معلم بالدونغا ممحيا زرعفون اگداسنتن ياتاو مغب بهرساهو هنص صرغيا غولوتال هنارع مدلاو مغب دبا كمون رخبت قرص عدو حزان اگداسنت حرشا گد نهزب نمللاين أفلطو نمعباين زعلم مخانو أو هاد مرئت إكزيبيشن زبادو ممرت أمرات تخصت أبريهو تفل علينا هزبي يمهرين حبريتا يهبن دبلنا يتحسو حزنا قريبنا لنا نابنت عب محدارا زبيتاو كحفن بأو غيركا خاء حرشاوي مهرتي عب معباي عب قدنا زقبر حرشان نملكت حدا تحسو لنا بتوساخي عب مقاقبا حبرت سبنا خفلتو دلوو تم بنبر نمقابا مقبتات دحاشي مع عزاوي مغبي مخانم فليتو ابا مغاغب اخ غبرو دلو لوطي خطلو دلو من قد زحبرو تحستاتون حزنا قريبنا بحفشات تعزابا كري خلنا خد حلف عمت لزبن بزحد بلا متينا له حساب حجي غبرو ملسون كم تثبيتنا تماهرنا له اب غزانا خنتقملو نخل غبراو دخنه حبريتا رخيبنا دبليو سلازي تحزنا يود مصنا ملختي بكبو بصيحو إلنا نجمت إذا
ከምዚልን ከሎ ጉጅለታት ያታው መሳርሒታት ሙዚቃ ከምኡን ያታው ትልሂትን ሙዚቃን ዘባደቡ ዝመጽእ ሰሉስ 19 ነሐሰ ኣብ ሲኔማ ሮማ ምርኢት ከቕርባ ምዃነን ካብ ሽማግለ በዓላት ዘባደቡ ዝተረኽበ ሓበሬታ የነጽር ኣብዚ ካብ 9 ክሳብ 17 ነሐሰ ማዕሪጉ ዝቕኒ ፌስቲቫል ኤርትራ 2025 ካብ ኩሉ ኩርናዓት ሃገርን ዓለምን ዝመጹ ብዓሰርተታት ኣሽሓ ዝቑጸሩ ነጋድያን ይሳተፍዎ ኣለዉ ኣብዛ ቅርዓት ሓድነትናን ምትእኻብናን ዝኾነት ኤክስፖ ካብ ውሽጢ ሃገርን ወፃእን ዝመጸ ህዝብና بحدنتن فقرن كسب 17 نحاسة تأخيبو خأنيو كاب أقلقلو زينا زبادو شويت قبر برهاني كاب كتر إكسبو كاب زينا فيستيفال لك يوت أنا أبو فيستيفال إراد وايد زولو قلقلوتاتن النقادان وهابتا قلقلوتن متشو بايتا كم زفترة تقليزو كتنيا إللتا هابتا ماريام تسبتابالوا ኣብ ፌስቲቫል ኤርትራ 2025 ተዋዲዱ ዘሎ ኣገልግሎታት መጓዓዝያ ባንክን ሓበሬታን ነጋድያንን ወሃብቲ ኣገልግሎት ትካላትን ምቹእ ባይታ ፈጢሩሎም ንኣገልግሎት ህዝባዊ መጓዓዝያ ብዝምልከት ሓላፊት ምውፋር ቀያሕቲ ኣውቶቡሳት ኣብ ነቕጣ ሜዳ ኤርትራ ወይዘሮ ኣበባ ገብሪ ህይወት ህዝቢ ነቲ ቀሪቡ ዘሎ ትሕዝቶ ቀሲኑ ክከታተሎም ምእንቲ እኹላት ኣውቶቡሳት ተመዲበን በቲ ንቡር ታሪፍ ካብ 8 ፈረቓን ንግሆ ክሳብ ሰዓት 10 ናይ ለይቲ ካብን ናብን ሜዳ ኤርትራን ኤክስፖን ድሕሪኡ ክሳብ ሰዓት 1 ድሕሪ ፍርቂ ለይቲ ድማ ነናብ ከባቢኡ ጽፉፍን ስሉጥን ኣገልግሎት ይወሃብ ከም ዘሎ ገሊጻ ኩሉ ሰብ ተሃንጢኡ ቆልዑ ሒዙ ደቂ ሒዙ ኣፍቲ ሃገራዊ በዓል ክሳተፍ ስለ ዝደሊ ኩሉ ብኣገባብ ተሰሪዑ በቲ ዘለዎ ታሪፍ ተጻዒኑ ብሪጉ ይኸይድ ኤክስፖ ዝበሃል ተወሳኺ መስመራት ዝጅምረሉ ካብ ሰዓት 8 ፈረቓን ቅድሚ ቀትሪ ጀሚሩ ስጋብ ፍርቂ ለይትን ፈረቓን ሰዓት 1 ደሎ ለይቲ ኣትሒዙ ይቕጽል ኣገልግሎት ማለት እዩ ብዘይካዚ ኣብ ቀጥሪ ኤክስፖ ንዝነጥፉ ኣባላት ጉጅለታት ባህሊ ኣላለይቲ ቁሾታትን ካልኦትን ካብ 6 ፈረቓን ንግሆ ክሳብ ፍርቂ ለይቲ ኣገልግሎት ዝህባ ኣውቶቡሳትን ተመዲበን ከም ዘለዋ ዝሓበረ ወኪል መጓዓዝያ ኣብ ቀጥሪ ኤክስፖ ኣቶ ኢሳቅ ተስፉ እዚ ኣብ ስሉጥነትን ኣድማዕነትን ዝቐርብ መደባት ዓቢ ኣስተዋጽኦ ከም ዘለዎ ኣብሪሁም ኣብ ውሽጢ ቀጽሪ ዝካየድ ንጥፈታት እቶም ኣብኡ ዝሳተፉ ናይ ዞባታትን ጉጅለታት ባህልታትን ከመይ ጌርካ ኣምጺኻ ተዋህድ ኣብ ንጥፈታቶም ተእትዎም እዩ ሕጂታዩ ናይ ህዝቢ ኣብ ህዝቢ ኣለዋ ካልኦት እዚአን ግን ነዛና ኣብዛ ቀጽሪ ነዘን ጉጅለ 6 ዞባታት ኣለዋና እዘን 6 ዞባታት ካብ ዕሪፈናሉ ዘለዋ ቦታ ሰዓት 6 ፈረቓን ከም ጽኦም ኣለውን 6 ፈረቓን ኣብጺሐን ብሓደ እግሩና ይመጹን እዮም ምክንያቱ ካብ 150 ክሳብ 200 ዝኾኑ እዮም ክልተ ግዜ ሰለስተ ግዜ ክመላለሱ ኣለዋን ሓንቲ ባስ ኣላትና ዓባይ ክልተ ሚኒባሳት ኣለዋና እዚአን ኣብ ንጡፍ ስራሕ ኣለዋ ምኽፋት ነቕጣ ኣገልግሎት ንግዳዊ ባንክ ኤርትራውን ንዝውሃብ ዘሎ ኣገልግሎት ዘበረኸ ምዃኑ ዝሓበረ ሓላፊታ ነቕጣ ኣቶ ተስፋ ሚካኤል ግርማይ ኣገልግሎታት ሸርፊ ናቕፋን ናይ ወፃእ ባጤራታትን ከም ዝውሃብ ሓቢሮም ብተወሳኺ ኣብ ፌስቲቫል ንዝሳተፉ ዘለዉ ወሃብቲ ኣገልግሎት ሙሉእ ባንካዊ ኣገልግሎት ተዋዲዱ ከም ዘሎ ብምግላጽ ብፍላይ ካብ ዞባታት ዝመጹ ወሃብቲ ኣገልግሎት ብቦታን ግዜን ከይተደረቱ ብቸክ ወይ ብጥረ ገንዘብ ንዝተቐበሎ ዋጋ ትውጊት ናብ ቁጽሪ ሕሳባቶም ከቐምጡ ከም ዝኽእሉ ኣብሪሁም ካብ ወፃኢ ዝመጹ ይሕዋትና ኣለዉ ኣብዚ ዲያስፖራ ማለት እዩ ምስ መጹ ድኾነ ነገር ከብሎ ከሎ ገለ እቲ ናይ ናቕፋ ገለ ክሓፅሮም ከሎ ናባና ይመጹ ሞ ንሕና ከዓ ብናቕፋ ምሽራፍ ማለት እዩ ናብ ናቕፋ ንቐይሮ ማለት እዩ ፕላስ እቲ ናይ ሎካል ካረንሲ ወይ ናቕፋ ማለት እዩ ወይ ከዓ እዚ ናይ ሃገራዊ ባጤራና ናቕፋ ማለት እዩ እንተኾይኑ ግን ኩሉ ዓይነት ንኣብነት ናቕፋ ከሽርፍ ዝደለየ ሰብ ማለት ዝርዝር ማለት እዩ በብናይ ቅርሺ ማለት ካብ ናይ ሰናቲም ኣትሒዝካ ክሳብ ናይ 50 ቅርሺ ዘሎ ሸርፍታት ማለት እዩ ሰናቲም 1 ቅርሺ 5 ቅርሺ 10 ቅርሺ 20 ቅርሺ 50 ቅርሺ እናበለ ነቲ ሰብስብ ሓፂሩስ ኮንቪኒየንስ ንኽትፈጥረሉ ማለት ምቹእነት ንኽትፈጥረሉ ንስራሕ ንምስላጥ ተባሂሉ ዝግበር እዩ ማለት እዩ ጠርናፊ ክፍለ ሓበሬታ ኣቶ ዮናስ እያሱ ኣገዳሲ ሓበሬታ ነጋዳንን ወሃብቲ ኣገልግሎት ትካላትን ብምቅላሕ ኣብ ምቹእነትን ስሉጥነትን ፌስቲቫል ብቐሊል ዘይጥመት ኣበርክቶ ይገብሩ ከም ዘለዉ ኣነጢሩ ወሃብቲ ኣገልግሎት ይኹን ዋላ ነቲ ተኣንጋዳ ይኹን ማእከል መሕበሪ እዩ ሓደ ንዋጋታት ይኹን ገለ ይኹን በዚ ሓበሬታ እዚ ይኸዱ ህዝብኻ ብኸምኡ ይፈልጦ ካልኣይ ህፃውንቲ ድሕሪ ጠፊኦም እዚ ክፍሊ ሓበሬታ ተሓቢሩ
تغيلو نابزيد متص حزبي ولا حد سدراخا ህፃን ከያዘይ ከይድኒ ነጋደን ኣብዝሃብዎ ርእይቶ ከምዚ ዓይነት ኣገልግሎታት ኣብ ፌስቲቫል ክረኽቡ ምኽኣሎም ንውህደትን ድልውነትን ኣካየት ኣካላት ዘጉልሕ ምዃኑ ብምግላጽ ኣብ መጻኢ ተወሳኺ ኣገልግሎታት ክተኣታቱ ተላብዮም ጨንፈር ጥዕና ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ካብ ንኡስ ዞባታት ቅሮራ ኣዶብሓ ናቕፋናፍ ዓበትን ዝተዋፅኦ ሙያውያን ጥዕና ኣብ ክታበት ነድሪ ጸላም ከብዲ ዘተኮራ ስምርኣዊ ስልጠና ብ6-7 ነሓሰ ኣብ ኣፍ ዓበት ወዲቡ ኣብ ሚኒስትሪ ጥዕና ሓላፊ ሃገራዊ መደብ ክታበት ኣቶ ቴድሮስ ሲሕደጎ ኣብ ዘስምዑ ቃል ኣብ ታሕቲ 5 ዓመት ዝዕድመ ህጻናት ገንኑ ዝምዝረኣዩ ሕማማት ብውሁድ ኣገባብ ክታበት ንምክልኻሎም ዝተኻየደ ጻዕሪ ዝምስገን ውጽኢት ከም ተረኽቦ ብምሕባር ኣብዚ ግዜ እዚ ንዝበጋገስ ዘሎ ክታበት ነድሪ ጸላም ከብድን ኣገባባቱን ከምኡውን ተዋዲዱ ዘሎ መድሃኒትን ካልእ ቀረባትን ዝምልከት ሰፊሕ መብርሂ ኣቕሪቡ ኩሎም ዜጋታት ብሓፈሻ ነፍጾራት ድማ ብፍላይ ነድሪ ጸላም ከብዲ ምስ ጸንሐን መድሃኒት ክወስዱን ግቡእ ሜላታት ምክልኻል ከዘውትሩን ዝገንዘበ ኣብ ጨንፈር ጥዕና ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሓላፊ ወፍሪ ክታበት ኣቶ ሚካኤል ገብራት ብወገኑ ወለዲ ኣብ ምክትታል ጽሬት ደቆምን ከባቢኦምን ብንቕሓት ክዋስኡ ኣዘኻኺሩ ኣብታ ኣጋጣሚ ነድሪ ጸላም ከብዲ ካብ ኣደናብ ዕሸል ብዛዕባ ዝመሓላለፈሉ መገድታት ብክኢላታት መብርሂ ክወሃብን ከሎ ሚኒስትሪ ጥዕና ኣንጻር ኩሎም ሕማማት ዘካይዶ ዘሎ ወፍሪ ክታበት እቲ ዝድለ ውጽኢት ንኽርከቦ ሰልጠንቲ ብተወፋይነት ከዓዩ መተሓሳሰቢ ቀሪቡ ተሳተፍቲ ብወገኖም እቲ ወፍሪ ኣብ ርሑቕ ከባቢታት ንውጽኢታዊ ንክኸውን ጽዑቕ ጎስጓስ ክካየድ ብምልባው ኣብ ቦታ ክታበት ዘድሊ ቀረባት ክማላእን እኹል ቅድመ ምድላዋት ክግበርን ዝብል ርእይቶታት ኣቕሪቦም ኣብ ንኡስ ዞባ ደቂ ኣምሓረ ብነፃ ንዝተቐበልናዮ ብነፃ ንሃብ ብዝብል ቴማ ብምትሕብባር ሃዋማትኤን ቤት ጽሕፈት ትምህርትን ዝተወደበ መደብ ክርምታዊ ትምህርቲ መዘና ብጽቡቕ ይሰላሰል ኣሎ ኣብዚ ንፈለማ እዋን ኣብ 4 ቤተ ትምህርቲ ዝወሃብ ዘሎ መደብ 18 ብሉጻት ተምሃሮ ተመምዮም ን400 ናይ መባእታ ተምሃሮ ይሕግዙ ከም ዘለው ተፈሊጡ ነቲ መስርሕ ንምዕዛብ ዑደት ዝገብሩ ኣብ ማሕደርቲ ከባቢ ወከልቲ ማሕደራት ከባቢን ጨናፍር ትካላት መንግስትን ተምሃሮ ኣብ ዝቐርቦ ምሕዳር ከባቢ ይመሃሩ ምህላዎም ሓጋዚ ከም ዝኾነ ብምሕባር ንኣወዳድባ ናይቲ መደብ መውጊሶም ሓላፊ ሃዋማትኤ ኣብቲ ንኡስ ዞባ መንእሰይ ፊልሞን መስፍን እቲ መደብ ኣድማዕነቱ ተራእዩ ኣብ ዝቐጽል ዓመት ብሰፊሑ ክካየድ ምዃኑ ገሊጹ ኣብ ንኡስ ዞባ ሰገነይቲ ብተዋፋሮ ተምሃሮ ንልምዓት ከምኡ ኣካላት መንግስቲ ውልቀ ሰባት ኣቤተ ትምህርትን ሰራዊትን ዝሰላሰል ዘሎ ልምዓታዊ መደብ ጽቡቕ ገስካስ የርኢ ኣሎ ወኪል በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን ወይዘሪት ሰሚራ መሐመድ ብርሃን ኣብ ዝሃበቶ ሓበሬታ ሎም ዓመት ልዕሊ 200,000 ፈልስታት ከም ተዳለውን ድርዋሳት 115,000 ከም ተዓደለን ገሊጻ كيلا معقاب ماين حمدن منسي ملوء تخلاي بوغانو وفري تمهارو نلمعات 10 متر زراتات كسرحن كلو 10 كلتمتن 50 كلتن غودا غودي كم تخوعتن 18 فلستات كم تتخلن حبيرو أبن أوزبا أفعبت سوافروا على 400 تمهارو دما بالكيلاتات أن تعالوا على 7 كيلومتر كلا توزالان على 300 متر كبو كتري بأمنيك صارحون كلو نفلستات زقلقل 10 ولا قدي كم زخوعاتون 9 فلستات كم زتخلون وكيل بعال سلطان أقربن أستاذ زقدامن أتو جمال أدريس أرديو أزي كم زيلون كلو أبن أوزواتات عاد خالان تورونان توافيرهم نزركبو تمهارو أبن مكل خال جبنات بدلاتن حركات ترافيكن ذات كورة أسمروتات كم توابه وكلتي أرينا حبيرهم كبراتن كربانك أتلو بزغار جنا زايد مكتالكم دقيمة بخبري أدم أبزينا وتسعي كنسجر أستراليا زيتاويت هاجر فانوانتون قطبان تطور ركباتن محيال زعلمه على 312 مليون دولار وعل كتمن مختلات قدامت ميسرات كلتين هاجرات تمالي 10 حسه تراخيبهم اب معتاوي سدد سممع نايت وعل كم زختمو تحبيرو كلتين هاجرات اب سممع زبصحا ناوارح دحر زكاير وزرب كم زخونه يزقلت زلو أتسمع من معبال قطبة مهناز تحت أرض ممكات صعبينات كلمة ولوطن كم زاد تقلل تفليتو أتسمع أبزمت كنيات بقدماء منستر فانواتو جوتا مناباتن أداوي منستر أستراليا أنتوني ألبانيزن بوقعي كم زاد صدق مختلف أداوي منستر أستراليا ريتشارد مارلس حبيرو
ቀዳማይ ሚኒስተር ቫንዋንቱ ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ዝተበጽሐ ስምምዕ ኣውስትራልያ ኣብ ዝቐጽል 10 ዓመታት ኣብ ሃገሩ ወፍሪ ከተካይድ ዘኽእልን ክልቴን ሃገራት ዘርብሕን ምዃኑ ኣነጺሩ روسيان سمين كوريان بمسرتي أب زحلف عمد زختمو استراتيجيكاوي سممع شركنات كلتاوي زبناتات نممعبال زعلم مزررب أكايدان أتزاتس تخايدة بريزنت سمين كوريا كيم جونغ أونن بريزنت روسيا فلاديمير بوتين تمالي 10 تخلتان حاسة أب زكايدو ناي تليفون سرربيو كلت يوم مرحتي كلتاوي زمدنان متحبارن نمدفعن نمعماقن نزلوام دليت دقيمون بمرققات قطتاوي ركب نمغتصال تسماميعهم ኣብታ ኣጋጣሚ ፕሬዝዳንት ቭላድሚር ፑቲን ሰሜን ኮርያ ኣብ ኩናት ዩክሬን ንሩስያ ንዝገበረቶ ደገፍ ኣመስጊኑ ፕሬዝዳንት ኪም ጆንግ ኡን ብወገኑ ሃገሩ መሪሕነት ሩስያ ኣብ ወጻኢ ንዝወሰዱ ስጉምትታት ብምሉእ ክትድግፍ ምዃና ኣረጋጊጹ እዚ ከምዚሉ እንከሎ ፕሬዝዳንት ፑቲን ብዛዕባ እቲ ዝመጽእ ዓርቢ 15 ነሓሰ ኣብ ኣላስካ ምስ ፕሬዝዳንት ትራምፕ ዘካይዶ ርክብ ብዝምልከት ንፕሬዝዳንት ኪም ጆንግ ኡን ሓበሬታ ከም ዘካፈሎ ቤት ጽሕፈት ክሬምሊን ሓቢሩ مدلدال كل مدياوي زمدناتات روسيان سمين كوريان بحافشة أو تدراون تأتون طلاتات دماء بقاندو نا أمريكان كالوت هاكرات معرابن زي الشغل مخاني وسكلات منسترين نقري تشاينا تمالي 10 تخلتنا حاسة قبل عليك لسا بانكتات إيروبا وحبرت نايمالسا قبري إقادا كمزو سنة أفليتو أتسقمتي مالسا قبري نايتي إيروبا وحبرت نكلتا فرنساوان تكالات تشاينا أب زرزر نايتي قبل على روسيا تصنعوا إقادا نمتاو زواسدو وصانا كمزو خانة أتي منستري حبيرون أتقادا أتاني بانكتات إيروبا وحبرت مثل تكالاتن والكاسواتن تشاينا متحببارن كالا نتفتاتن كي كايدا زخل كل كمزو خانة يزقلت زلو عفنيا منستر النقدي تشاينا أبز هافون مجلتي اتكاب تشعتنا حسب يوروب أو حبرت قبل عليه تكالات هاجرو تسنعو زلو إجدا نهاجراوي حقي هاجراوي زمدنا كمون حقاوي مسلاتن ربحاتن تكالات تشاينا بخبير زحاسي أب قط أوان نقداون زمدناتات تشاينا حبرت يوروباون فرنساون متحبارن ألو تاويز الوازح الدر كم زخانة أنا تسيرو إيروباوي حبرت مثل تشاينا عبز اللاتات قطابا نقدن فاينانسن نويح اوان تصنحه ناي متحببار زمدنا كخبرن كعقبن كمون جيجاتاتو كأرم اتي عفنيا بتوسخي التحساسيبو أمريكان روسيان تمالي 10 تخلتان حاسة لاي مسرات قديات واتساي زررب أكايدان منستر قديات واتساي روسيا سيرجي لافروفن صحافي قديات واتساي أمريكا ماركو روبيون زكايدو ناي تليفون زررب بغندو أب نحياش بناتات هاجراتهم قداي كينات سيكرين زتكورن منبارو تقليتو اتركب بريزنت دونالد ترامب بريزنت فلاديمير بوتين زمت عربي 15 نحاسه ككايدو مديبو منزلو قطاوي زررب بايتان مدطح مخانون يحبر كلتيوم منسترات اتي اب ألاسكا زكايد زررب مرحتي اوت كخاون زلوم تسبيت قريصوم አለው أمريكان روسيان فللياتن نمصباب بفلاي كاب زحلفو الحلقاتيت تدغاغامي ናይ ላዕለዎት ሰብ መዘዝ ዝርርባት ከካይዳ ጸኒሐን ኣለዋ بريزنت دونالد ترامب بريزنت فلاديمير بوتين زكايد وركب نت قسقاس نقنميت كدفኦ تسبيت يكبر متأنا ناوت أي نقدي روسيا عبز حلف شدوش أوارح مسنا كرمي وعملت نتوصلي جزء كنت أتصرن كلو بالعلي 10 مونتن ميتاويت كان مزجودلة تبصعبات حبيرام مسرتهم تبصعبات متأن سدد بالعلي شدوش ميتاويت كجودلن كلو متأن التوقع بوادنا تبشو مونتن ميتاويت كان مزعبي تفليتو عبست تقصى أوارح معدنات فريات حرشان ماشداريتاتن كابتوم سدد زقانعوك عندي من بارم تقليتو من كل قال نايوت أير النقدي روسيا مسكينات يوكرين كتتاوي متأسسار كمزلويم تبصعبات تقصو هجرات معراب دحري مولع كينات يوكرين قبل على روسيا تصدقوا الجدان روسيا وصلته نايمل سجبري سجمتن نخلت يو وجن كمزحاسي ويتكاس يخون بر بأنصار نايتي قبل على عز صدق الجراتات وطبعا عبز حلفك للتعاملات بأساس نتحمشته مئتاويت كمزعبي روسيا كتحبر تسأني حلا روسيا قبل على عاد حرز صدق الجدا مثل تشاينا هندن كلام مشاركتان التكايدو نقداوي نتفتات بعينة متأنن كب كم زبلوتيا اتقالت جبسي نقال كابتي تزميتو أبابيت مذكر بريطانيان جرمان صنحت انتاوي كرستاتا كمزملست حبيرة
እቲ ናይ ምምላስ ስጉምቲ ኣብ ዝሓለፈ ሳለስቲ ኣብ መንጎ ሰብ መዚ ቱሪዝም ተን ሃገራት ድሕሪ ዝተኻየደ ዝርርብ ከም እተተግበረ ተገሊጹ ግብፂ እዚ ዝተመልሰ ቅርስታት ሒደት ካብቲ ዝተዘምተ ምዃኑ ብምሕባር ነቲ ተሪፉ ዘሎ ንምምላስ ዲፕሎማስያዊ ፃዕርታት ተካይድ ከም ዘላ ገሊጻ እቲ ሃገር ተዘሚቱ ኣብ ቤተ መዘክር ኣውስትራልያን ኣሜሪካን ዝነበረ ኣስታት 50 ጥንታዊ ቅርስታታ ኣብ ዝሓለፈ ወርሒ ግንቦት ከም ዝመለሰት ዝዝከር እዩ መንግስቲ ግብፂ ኣብ ዝሓለፈ 10 ዓመታት 30,000 ተዘሚቱ ዝነበረ ጥንታዊ ቅርስታት ሃገሩ ከም ዝመለሰ ጸብጻባት ይሕብሩ ግብፂ ጥራይ ዘይኮነት ካልኦት ሃገራት ኣፍሪቃ እውን ኣብ እዋን መግዛእቲ ዝተዘምተ ቅርስታትን ክመልሳ ጀሚረን ምህላወን ይፍለጥ ክቡራትን ክቡራንን ዜና ቅድመ ዛምና ኣርስታቱ ክደግመልኩም ኣብ ፌስቲቫል ኤርትራ 2025 ብዞባ ደቡብ ዝቐረበ ትሕዝቶ ብነጋድያን ኣድናቆት ረኺቡ ኣብ ፌስቲቫል ኤርትራ ተዋዲዱ ዘሎ ኣገልግሎታት ንነጋድን ወሃብቲ ኣገልግሎትን ምቹእ ባይታ ከም ዝፈጠረ ተገሊጹ ኣብ ኣፍ ዓበት ኣብ ናድረሪ ጸላም ከብሪ ተተኮረ ስልጠና ንሞያዊ ጥዕና ተዋሂቡ ኣውስትራልያን ቫንዋንቱን ቁጠባውን ጸጥታውን ርክባትን ንምሕያል 16 ሚልዮን ዶላር ውዕል ከቲመን ሩስያን ሰሜን ኮርያን ክልታዊ ዝምድናታት ንምዕባል ዝዓለመ ዝርርብ ኣካይደን መንግስቲ ቻይና ኣብ ልዕሊ ክልተ ባንክታት ኤውሮጳዊ ሕብረት ናይ መልሰ ግብሪ እገዳ ከም ዝወሰነ ኣፍሊጡ ንምክትታል መስክር መሰረት መርባት ኤርቲቪ ክሓድጎክሜ ብወገነ ግን ሩኽ ምሸት